Assalomu alaykum va rahmatullohi va barakatuh. Do'stoni aziz, Xudovand nigahboni har yakadimishon bo'sha. Avvalish Parvardigor va shuma hastiki chaqadar mardimi niyozmanda kumak mekune. Parvardigor az shuma rozi bo'sha do'ston. Imroz yakshanbe ay do'stoni aziz. Bu maqsadi Qur'on dar dasti man qapidan video kardan bo dar hami chi megan hijomay prospekt mir. Ba maqsadi on است که با شما من بفهمونم دوستان. من دی نه ویدیو گذاشتم من فهمیدم که ملوهای یوتیوب بسیار میشه اون کامنتاریش تو گپ خبر یکمش که هر کس زندگی خچه بره. دوستان خواهش میکنم ملوها قاریو برادرای مهربان شخصانی که حرمت عزت میکنه با دقت گوش کنه. الله شاهده در دستم قرآن با قرآن قسم خوردن درست نیست بجز الله قسم میخورم با پروردگار که من آفریده است. همین قدر بگم تو که بابا جان حرم نخورده است حرم نمیخوره انشالله پروردگار حرم بگردونه که یک لقمه ما با فرزند من داده باشم یا بتیم. دوستانی مهربان اگر ویدیوهای من از پارسال تا امسال یک بار نظر کنه بروز را من یگان شخصیت در روی اکرانم نبروردم حرامخور خیل و خیل نبروردم با جز یک برادر من یک بار بروردگیم. حتی همون برادر که تای 3 میلیون چند مردم فریب کرده با دستیخبار کوفته سودیانش من از اول از الله بعد از اون برادر بخشش میپرسم به خاطر که آب روی برادر ریزوندن برابر خون مسلمان یعنی که برادر یعنی خون مسلمان ریزوندن است. شخصانی که مردم نصیحت میکنه یک بار هم برادر رو بگه که چقدر مردم شرمنده کرده. من پروتفی کنکورسونو کار ندارم به هیچ کس. یک بار من یا 2 بار ویدیو کرده بودم اما نام یگان برادر نگرفتم به خاطر چی؟ به خاطر که میدونستم که آبروی کسی ریزونده برابر خونش ریزوندن است. اما برای کنکورس کنه گفته بودم یعنی همه حالت به حکومت تاجیکستان مراجعت کردم که یعنی که بعضی هاشم بازی میکنن چیکار میکنن میدونم بعضی هاش گناه کرده بودن بعضی برادرها برای نصیحت بگم من نصیحتگر نیستم برادرها بسیارن من پس اکران خودشو صحبت کردگیم خداوند همه ما را برای راست هدایت کنه. خوب با دقت گوش کنید نسبتی کاری که خدم کرده ایستادم. حجامه بابا جان 88 طول یک سال شد که 2000 نرخه 2000 روبل ارسی با دقت باشه 2000 روبل نرخ نوای حجامه بابا جان 88 خصوصا در پراسپکت میر 2 روبل. خوب دوستانی مهربان من دینه با خدم خاطر یک کردم اگر حال من در همه ویدیو در دوامش ویدیو یکمی که در طول اولی حیاتم از اولی که در یوتیوب من در اومدم ویدیو ما در عقیب همه بفهمه همه هم در اول هست در یوتیوبم. من موندم مینت نمیکنم من طول یک سال شد در کارهای خیر هستم انشالله با کار میکنم با حرکت میکنم که کمک کنم. خیر کردم فقط زبار کردن نیست. شخصایی که من خیر شو کردم یاردم شو کردم با تمام صنعت با تمام نمود میدونن مرا حرمت عزت میکنن. شخصایی که دین روز شنبه با کارخونه پراسپکت میری حجامه اومدن دوستان میدونن کسی که قرآن خواست قرآن کسی او خواست او کسی که حج خواست حج. من از هم 2000 روبلی خدم دوستانی مهربان دینه شاید من بخشش که بعضی اکاها دادران نوتوغری شاید گفتم نوتوغری فهموندم دوستانی مهربان هر یک شخص من هم خدم اکلی چه فهموندم گفتم هر یک شخصی که تاجیکان حجامه پراسپکت میره یا از هم 350 نفر از سومی خدم از همون 350 نفر یک کس ویبر میکنم یک کس انتخاب میکنم چیکار میکنم حج رو میکنم به خاطر خدا. شاید برای بانکچه من گفته باشم شاید نیپراوی نگفته باشم باز بخشش اما 350 نفر اینجا راستی اما هر یک قدم چی میگیم کار کنیم زندگی داریم هر یک قدم برای لغمنون ما یگان تایم ایماستیم اگر ما ماست باشیم در تاجیکستان عزیز یانباش میکنیم زندگی میخوام رفته است گرم در خندکور چیکار میکنیم برای زندگی خدمت اومده استیم. برادرها با دقت باشید وقتی که من حج عمره گفتم یا که بیای برادرها کسی حجامه یک قرآن پدرکش مینم آب زمزمش پدرک مینم شامپو تسبیح فرق نداره چی پدرکش مینم یا که اپیدوم پاستا معنی نداره که من حرام خور میشم. یعنی که کلینت جلب کردن از سومی که من نرخ موندگیم من اگر 2000 بود نرخ نوای حجامه من یک سال همه میگفتن 2500 یک از حج روی میکنم شما میگفته که ها بابا جان حرام خلی برای که تا هم 500 سومی میگیری ها برا من گفته استم در همون نرخ نوایی که در خدم بود 2000 که بود از همه مینه نشوه من طول یک هفته 2 هفته قرآن تقسیم کردم یعنی که برزیاد برگردوندم 500 سومی. اما با گفتم که برای که باز کلینتو یعنی که چی میگن
разнобразный карда судум корма ҷалб кардан аст, яъне ки як раҳи бизнес аст. баъзеҳо мега бирҳамр хедманд лапоткар бигир чи капат ламат кине шумо то ҳуй кине. алҳамдулилло тоҷик дар тамоми дунё уже як гоҳташ ошхона дора, гоҳташ бизнесҳои худшои карай. бародар азиз, яъне як бизнеса раҳи бо дигарша ёфтан маънӣ надорад ҳаромхӯрӣ. валлоҳи биллоҳи таллоҳе ки ман дар видеоам қасам намехӯрам, ман ҳаром нахӯрдам, нияти ҳаромам надорам. ҳар як кор аз ният вобаста рай. ҳаромам хӯрдани нестем иншааллоҳ. бародари меҳрубон, мана дарст қабул кунед. бародаре ки чӣ кор мекунам, ман ба ҳеҷ кор надорам. ҳар кас зиндагии худша дорад. бародаре ки насиҳат мекунед, аз круги худ варадники худтон нигаҳ кунед. яъне круги худтон аввал насиҳат кунед ки обрӯи як мусалмона резондан баробари хуни мусалмона резондан аст. ҳадису оятҳои қуръон ҳаст, худтон медунед. сатр кардани гуноҳи як бародар, худованд мегӯяд ки сатр ки то рӯзи қиёмат ман сатр кунам. чӯ ин гапа намегӯед? хуб, ман ба ҳеҷ кас кор надорам дӯстон. боз мегӯям аз 2000 худо мехоҳам ки ҳамин 350 нафар барое ки клиентам ҷалб шавад, мехоҳам ки аз ҳамин 350 нафар як кас ҳаҷ роӣ кунам. ҳам клиентам зиёд мешавад, ҳам дигар зиндагӣ мебарам. манам зиндагӣ дорам, фарзанд дорам, шарикоим фарзанд дорам. хуб, дафъа дига бо ҳамун видео ма ба диққат гӯш кунед. шояд ҳамунҷа мегӯям банкача гуфтам, яъне ки мақсади ман ки аз ҳамён нумои ҳамон одаморо медурунам. як касша баъд як кас мегира роӣ мекуна. остоста сини қимор рафтааст, ҳарчи нагӯ, битарси аз худо. дафъа дига гуфтам ки ҳозир як кас кунед, бо аз ҳамин сум иншоаллоҳ ният дорам ки ягон ятимхона, ягон маъюбхонаи ман кӯмак кунам. мақсадам ҳамин аст. касе нафаҳмид раҳмат бар падараш, касе нафаҳмид бо раҳмат бар падараш, касе комментарио бад менависе раҳмат ба падар ту, касе наменависе хуб менависе ворон раҳмат. яъне дӯстони азиз, сайтҳое ки ҳастанд, сайтҳои иҷтимоӣ маҷозӣ, ютуб, ватсап, имо чизе ки ҳастанд дӯстон, кадимед ки ҳамё метавонанд моро номаи аъмол шавам барои ҷаннат ё дӯзах мебаранд, ё ҷаннат мебаранд, ё ки аллоҳ худаш медонад. меган мусалмон будан инҷа кай ба кор аст, мусалмон мардан инҷа эътибор аст. ки медонад то охири ҳаётамон чӣ мешам. худо бубахша, худо ҳидоят мекунад. шояд барои шайтонӣ бирам, шояд барои исломӣ бирам. мақсади ман, нияти ман мардума ҷалб кардан ба хонаи худо аст, ба қуръон аст, ба ният аст, ба ватандӯстӣ аст, ба як корои хайр аст. ватана таъриф менам гафу мене минан нашава қуръон тақсим мекардум, тухта паказуха мени. охир ба айбҷӯӣ ба гиҷо бирасем. биёед сарҷам шем, як мишем то миллати тоҷик. валлоҳи қасам мехӯрам, валлоҳи қасам мехӯрам ки дар видеом нахӯрдам. миллати тоҷик агар як миш шава сарҷам шем, дунёро мо чапа мекунем. чӣ қадар ба нанг ба номусем. мо 2019 дунёро қоил кардем ки мо алҳамдулилло ба нанг номусем, тоҷики худро намепартоем. барои карантин чӣ қадар мардума кӯмак кардем ба воситаи бародаре ки ҳамин бародаре ки ҳозир пас шудаи блогерҳо, раҳмат кунам бар падару модари ҳамаи блогерҳо. ҳамин дар сайт бурмадӣ гап задӣ, ту уҷа блогер ҳисоб мешавад. блогер пас нест. блогерам як бародаре аст ки як чӣ мегӯян лаёқа дора, як завқ дора, як фаҳмондадиҳӣ мардума карда дар ҳамин сайтҳо мешинад. камера мунда гап задан ин кори ҳар кас ҳам неста. як димо шахсое ки дар диванҳо шудагӣ фақат менависе комментария, пас комментария наметавонӣ ту чӣ кор агаре. худо ҳамаи моро ҳидоят кунад. дар ҳақ мо дуо кунем ки то охири ҳаёт мо, ахири ҳаёт мо фақат мусалмон бумрем ба калимаи ашҳаду ан ла илаҳа илlalloh, ашҳаду анна муҳаммад абдуҳу ва расулуҳ. дӯстони азиз, худо ҳамаи моро ҳидоят кунад. биё ҳаракат кунем мусалмонӣ, тоҷик будан ва чӣ бигӯм ҳаёти дигароро ҷазӣ накунем, ҳамавақт сарҷам бошем. худованд нигаҳбонтон бошад. фақат дуо кунем ки мисли ҳоҷи мирзо, мисли эшони нурдин, мисли эшони сироҷдин, мисли президент муҳтарам эмомалраҳмон, мисли дигар бародарое ки дар ҳамин ватани тоҷикистон хизмат карда истодан, ҳамавақт бошем. бародарое ки нумошро нагирифтем, қориёр бахшиш чӣ қадар ҳаста, иҷа шайх ҳаста, иҷа домула абдураҳим ҳаста, бисёр бародарои муллоҳое ҳастанд ки хизмат кардаистанд. парвардигор шумо розӣ бошад. ба ҳар роҳ биё хизмат кунем дар ватан. раҳмат раҳмат. касе нафаҳмид, худо ҳамаи моро ҳидоят кунад. ای نام تو بهترین سرآغاز، به نام تو کی کنم سخن باز. سلام علیکم و رحمت الله و برکات. دوستان عزیز، روز سعید جمعه رو برای یکایک شما مبارک باد میگم. پروردگار همیشه سربلند و خانه آباد باشین. امیدوارم ما رو ببخشید اگر در رفت ویدیو یگان کمدی از جانب ما گذشت، به خاطر اون که یکم ویدیو است که ما در صفحه اینستاگرام و یوتیوب خودمان میگذاریم. آن روز فرا رسید. کدام روز؟ روزی است که ما وعده دادیم از جانب خودمان کنکورس بی پول برای پادکستچی‌ها و کلینت‌های خودمان بگذرانیم. انشاءالله
زیاده از 100 چند قرآن، جای نماز و تسبیح و تحفه‌های اسلامی خیلی زیاده است. روزهای نزدیک ما در صفحه اینستاگرام خودمان اینترنت مگزین خودمان باباجان 88 میگذرانیم. این با رازگی پروردگار و دستگیری دوستای من، اکای شیخ بهرالدین، خاری علی جان، اکای مصلح الدین و خواهر عزیز صبح شاب 82 اپای صابره انشاءالله میگذرد. برای در این آزمون اشتراک کردن چیکار باید کرد؟ ویدیویی که ما حاضر میگذاریم در صفحه خودمان، برادرای عزیز در کامنتر همین سه دوست خودتون اتمیچل میکنه و همین ویدیو را در استوریات میمونه. روزهای نزدیک انشاءالله آزمون رو میگذاریم. باقی در امان خدا باشه. سلام علیکم و رحمت الله. رحمت برای دستگیری همتون. خدا نگهبان. سلام علیکم و رحمت الله و برکاته. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران عزیز، یک برادر ما و شما خواست که یک از صدقه های جاریه را یعنی جاری کنه که یک از بهترین تحفه برای ما و شما قرآن می باشه و این برادر خواست که یعنی زیاده از 100 قرآن تحفه کنه برای شخصانی که میدرن در داخل کانال او ابونه می شوند. در بالای همین ویدیو یعنی سلکه‌ای که میبینین باباجان 88 در همون کانال ابونه شین. انشاءالله که برای هر یک شما تحفه میکنه قرآن، بهترین قرآن ها با تجوید و طرز خواندنشون آسان است. مصحف التجوید مثال نوشته شده است، مصحف التجوید یعنی قرآنی با تجوید. مثلا حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين یعنی آزاد آرام انشاءالله که خوانده می شود. چند نوع قرآن راه و این دیگه نوشته شده کدام حرف چگونه خوانده می شود. خب انشاءالله برای هر یکی شما موفقیت بدرین ابونه شین که برای هر یک شما انشاءالله امیدوار هستیم که قرآن ضروره. پیغمبر خدا صلی الله علیه و سلم میگه در هر یک خانه ای که یعنی سوره بقره خوانده شود در اونجا برکت است. و ما ارسلنا من قبلك الا رجالا نوحی إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. پس سؤال کنین اهل ذکر هر آنچه که شما نمیدانین. با مخاطب دوستان عزیز، برای هر یک شما انشاءالله امیدوار هستیم که موفقیت خداوند در کسب و کار ما و شما خداوند برکت عطا بفرماید. بدرین ابونه شین تا اینکه از این گونه مصحف های جدید، از مصحف های نو انشاءالله یعنی دور نشین. خداوند برای هر یک شما موفق بگردانه. وقی در امان الله. السلام علیکم.